دوسری سائیڈ نے جیڑی، اس نے اپر وی پتھر سٹنے نا کم شروع ہوئی گیا ہوا ہے۔ تے حالانکہ ٹاپ اپروں پتھر جیڑے نا، اس سائیڈ جیڑی سلوپ ہے، اس کی لانے واسطے انہاں اس جگہ پر سٹے۔ اس سے بارش نے سلسلے چ تساں کی پتہ ہوا ہے، اے سامنے تکو۔ اتھوں تساں کی پتہ پہلے وی سلائیڈ ہوئی سی، اے سارا ایریا جیڑا نا بہی گیا سی۔ اور کل پھر جس لے پانی ادھروں اپروں آیا نا، اس جتنے پتھر لگے سن نا، اے سارے ڈسٹرب کری چھوڑے اور سارا ڈھیر جیڑا نا بالکل اینڈ پر آئی گیا ہے۔ اے تکو، اس جگہ پر مٹی سٹی ہے کہ جیڑا منگلا ڈیم نا پانی ہے نا، اس کی اس سائیڈ پر اچھنے تو روکیا ہوا ہے، اور کچھ پانی جیڑا ہوا ہے، او اس سائیڈ پر آیا وی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 21 اگست اور دن ہے جمعے نا۔ ہماری طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ اور اے تساں ہمارا اج نا سیکنڈ ولاگ تکی رہے ہو اور اس نے وچ تساں کی اپڈیٹ شیئر کرساں اسلام گڑھ سائیڈ نی۔ بالکل کل اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ میں تساں نال شیئر نہیں سی کیتی، کیونکہ کل طوفانی بارش سی اور اس بارش تو بعد اتھے کیا کوئی تبدیلیاں آئیاں، کیڑے ہوئے ہوئے کم جیڑے نے او خراب ہوئے نے اور کیڑے نویں کم ہوئے نے، ساری ڈیٹیل انشاءاللہ تساں کی اس ولاگ نے اندر نظر آسی۔ ڈرون شاٹ وی تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، فائنلی ہن تساں ویو تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ نا، اور جس طرح کہ میں تساں کی سٹارٹنگ وچ دسیا نا کہ کافی چیزاں اس سائیڈ پر تبدیل ہوئی گیاں اور کیا کیا تبدیلی آئی ہے اک دن وچ، او وی تساں نال شیئر کرنے آں۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ سائیڈ وال نا کم جیڑا نا او کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ اور جس طرح کہ پارلی سائیڈ پر وی سائیڈ وال جیڑی ہے نا اسی لان لگے سن، اور اس سائیڈ پر وی ہن سائیڈ وال لانے نا کم کنٹینیو ہے۔ اس تو بعد سب تو پہلے تساں کی لے کے جلنے آں بیس آلی سائیڈ پر، اور ادھروں تساں کی ویو تکانے آں۔ باقی اے آلی جیڑی دیوار ہے نا، اے اجے رہنی پئی ہے۔ اے تکنے پے ہو، اس جگہ پر دیوار اجے بنسی، لیکن پہلے تساں کی بیس آلی سائیڈ پر کھڑنے آں اور پھر تساں کی ٹاپ آلی سائیڈ پر کھڑساں۔ ویسے اجے تک جگہ نرم ہی ہے، آہستہ آہستہ کوشش کرنے آں بیس آلی سائیڈ پر جانے نی اور تساں کی ویو تکانے آں کہ بیس آلی سائیڈ نی کیا اپڈیٹ ہے۔ لاسٹ ولاگ تساں تکیا سی اور اس نے وچ کیا تبدیلی ہے۔ سب تو پہلے جناب تساں تکو کہ دوسری سائیڈ نے جیڑی، اس نے اپر وی پتھر سٹنے نا کم شروع ہوئی گیا ہوا ہے۔ تے حالانکہ ٹاپ اپروں پتھر جیڑے نا، اس سائیڈ جیڑی سلوپ ہے، اس کی لانے واسطے انہاں اس جگہ پر سٹے نے۔ اور اے جیڑے پتھر ہے نا، اس میں پتہ پارلی سائیڈ پر ہی پے ہوئے سن۔ اور ادھروں ہن تساں ویو تکو پہلے پارلی سائیڈ نا، اور اس نے تساں کی کیا تبدیلی نظر آئی رہی ہے۔ کل جیڑی طوفانی بارش ہوئی ہے نا، کل نا ولاگ تکیا سی، سنگل ولاگ سی۔ کل میں اس سائیڈ پر نہ سا آیا کیونکہ بارش جیڑی ہے نا بہت زیادہ سی، اور اس سے بارش نے سلسلے چ تساں کی پتہ ہے، اے سامنے تکو۔ اتھوں تساں کی پتہ پہلے وی سلائیڈ ہوئی سی، اے سارا ایریا جیڑا نا بہی گیا سی، اور کل پھر جس لے پانی ادھروں اپروں آیا نا، اس جتنے پتھر لگے سن نا، اے سارے ڈسٹرب کری چھوڑے اور سارا ڈھیر جیڑا نا بالکل اینڈ پر آئی گیا ہے۔ اے تکو، لاسٹ ولاگ تساں دسیا سی کہ کمپلیٹ ہوئی گئی ہے سائیڈ پوری اور اس نے پر کنکریٹ پروسیس ہوسی، لیکن جس لیول نیاں بارشاں ہوئی رہیاں نا، تو سمجھی سکنے ہو کہ اس نے نال کیا کیا نقصان ہوئی رہے۔ اور اے پارلی پوری سائیڈ جیڑی ہے نا، اے سرکی گئی ہے۔ باقی سائیڈ پر جیڑے بڑے پتھر لگے سن، اے سائیڈ ٹھیک رہی ہے، کیونکہ اس سائیڈ اپروں پانی اچھنا ہی بہت زیادہ ہے۔ اور دوسرا جناب تساں کی دساں تے سامنے تساں کی بن بنیا نظر اچھنا پیا ہوئے۔ اے بن انہاں بنیا ہویا ہے، اس جگہ پر ایکسکیویٹر کھڑی کے نا، اس جگہ پر مٹی سٹی ہے کہ جیہڑا منگلا ڈیم نا پانی ہے نا، اس کی اس سائیڈ پر اچھنے تو روکیا ہویا ہے۔ اور کچھ پانی جیہڑا ہے او اس سائیڈ پر آیا وی ہے، لیکن کیونکہ اس سائیڈ نا کم جیہڑا ہے او وی کنٹینیو ہے، اس وجہ تو انہاں نی ایہہ کوشش ہے کہ پانی جتنا دیر اتھا رکی سکنا نا، تے اے آلی جیہڑی سائیڈ ہے اس کی وی فائنل کیتا جائے۔ اور انہاں نی ہن ایہی کوشش ہے کہ پارلی سائیڈ تھوڑا گیپ نظر اچھے نا، موسم خراب نہ ہوئے تے پارلی سائیڈ پوری سیٹ کری کے مڑی کے اس نے پر کنکریٹ پروسیس کیتا جائے تاکہ اے حالت دوبارہ نہ ہوئے۔ باقی اس سائیڈ پر مزید جیہڑی مٹی ہے نا، او وی انہاں سٹی ہے اے اندر آلی سائیڈ پر، اور ہن پتھر سٹنے نا کم کنٹینیو ہے۔ اے جتنا پتھر ہے نا، اے سارا بالکل سلوپ وچ لگسی۔ جس طرح پارلی سائیڈ تساں تکیا سی نا سلوپ وچ پتھر لگے نے، اسے طرح اس سائیڈ پر وی لگسن۔ اور بارش اور کچڑ نی وجہ تو جیہڑا نا او ظاہری گل ہے، اس صورتحال وچ کم کرنا جیہڑا نا او مشکل ہوئی گیا ہوئے۔ لیکن پھر وی ہن تکنے آں کہ کتنے دن اے بن جیہڑا نا اس پانیاں کی روکی رکھنا ہوئے۔ باقی ٹاپ آلی سائیڈ اپر تساں کی ویو تکاساں کہ اس سائیڈ اپر تساں کی بالکل واضح نظر ایسی کہ بن کس جگہ پر بنیا ہوئے اور کتنا پانی جیہڑا نا انہاں ادھر کٹ کیتا ہوئے۔ اے سی جناب بیس آلی سائیڈ نی اپڈیٹ کہ بارشاں تو بعد کیا صورتحال ہے اس لے۔ پہلے اے سائیڈ بالکل ٹھیک سی، لیکن اس سائیڈ پر پتھر سن پے ہوئے۔ کل پانی ہے اس سائیڈ پر راہ بنایا ہوا ہے اور اے پوری سائیڈ وی جیہڑا نا مٹی ساری روڑی کے تھلے لے گیا ہوا ہے۔ جس لیول نیاں بارشاں ہوئی دیاں، تساں کی بہتر پتہ ہے کہ کیا کیا تباہی ہوئی دی ہے ہر جگہ۔ اور اس سائیڈ پر وی بارشاں نی وجہ تو کافی زیادہ تبدیلی آئی گئی ہے۔ ہویا کم سی نا جیہڑا، او وی خراب ہوئی گیا ہے۔ باقی ہن واپس اپر آئی گئے ہاں۔ اج الحمدللہ موسم ٹھیک ہے اور کوشش انہاں نی ایہی ہے کہ اج چلو دھپ ہویا نا تے موسم تھوڑا بہتر ہوئے تے پھر اس کم کی مزید کنٹینیو کراں۔ اور ہن آئی گئے ہاں ٹاپ اپر اور ادھر تساں کی ویو دسنے ہاں کہ پانی تکو ہن کتنا لیول پر لا گیا ہوا ہے اور کس جگہ پر انہاں اس کی کٹ کیتا ہوا ہے، کیونکہ کافی زیادہ پانی جیہڑا نا بارشاں نی وجہ تو ہی اس جگہ وچ زیادہ ہوئی گیا سی۔ اے تکو۔ ہن اے پچھلا جتنا پانی ہے نا، اے سارا بارشاں نا جمع ہوئی گیا ہوا ہے۔ اس سائیڈ پر تے انہاں اس کی بن بنی کے تے اے روکیا نے، لیکن بارشاں نا پانی ہن اس جگہ پر رکی گیا۔ اے تساں ویو تکن لگے ہوئے ہو رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ پر، پلی نمبر 1 نی بیس تکن لگے ہو، اور پانی جس طرح کہ تساں پتہ کہ بڑی تیزی نال اس پلی نی بیس چ آئی رہیا سی۔ اور اگر اے بن اتھوں نہ مارنے نا، تے اے سارا اس ویلے پانی اس جگہ نے اندر تقریباً ہائٹ پر ہوئے یار، جیہڑی ادھی دیوار ہے نا، او ڈبی ہوئے یار۔ جس طرح اس دیوار نا تساں تکن لگے نا ہائٹ، اس نے برابر ادھر پتھر لگسن، اسے طرح اے دیوار ہے جیہڑی اس نے لیول پر وی اس سائیڈ پر پتھر لگسن۔ اچھا، ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی ٹاپ اپروں ویو دسنے آں اس ساری صورتحال نا کہ اس سائیڈ اپروں کیا جا ویو نظر آئی رہیا ہے اور اس نے اطراف وچ اس ویلے کیا جی خوبصورتی ہے۔ تساں کی پتہ ہی ہے کہ جس لے اے موسم ہونا نا تو ہر چیز جیہڑی ہے بالکل گرین ہونی ہے اور جیسا کہ اس سائیڈ اپر تساں کی بالکل پیارا ویو نظر آئی رہیا ہے۔ اچھا، ہن ڈرون شاٹ تکو تے پھر مڑی کے دوبارہ تساں نال اپڈیٹ شیئر کرنے آں۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا اور اس ویلے تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نا اور پلی نمبر 1 نیاں دوئے سائیڈاں جیہڑیاں نے بالکل کمپلیٹ کری چھوڑیاں اسفالٹ پروسیس واسطے۔ اور اس ویو نے اندر وی تساں کی بالکل واضح نظر آئی رہیا کہ پلی نا جیہڑا دوسرا کارنر ہے، اس نے اوپر وی اس ویلے پتھر تساں نظر اچھنے ہوسن۔ بالکل دوسری سائیڈ جیہڑی ہے نا، اس کی وی سلوپ بنائی کے اور اسی سائیڈاں پر وی پتھر لاسن۔ اور اس ویلے تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے ہوئے ہو۔ پلی نے اک اطراف وچ پانی منگلا ڈیم نا پہنچی آیا اور دوسری سائیڈ پر بارش نا پانی۔ پلی نمبر 1 نی یہ بیس ہے، اس تو منگلا ڈیم نا پانی گزری کے دوسری سائیڈ آبادی وچ وی جانا ہوا ہے اور اس ویلے اس پانی وچ کافی زیادہ اضافہ ہوئی گیا ہوا ہے اور یہ پانی گزری کے ادھروں بیس والی سائیڈ اپروں تے جاسی آبادی چ، لیکن فی الحال اس کی روکیا نے بن ماری کے تاکہ پلی نی بیس جیہڑا کم ہوئی رہیا نا، او مکمل کیتا جائی سکے۔ اطراف نا تساں ویو تکن لگے ہوئے ہو، ماشاءاللہ۔ اور اس سائیڈ پر، اسلام گڑھ سائیڈ پر سامنے تساں کی روڈ نظر آئی رہی ہے، جس نا اسفالٹ پروسیس مکمل ہویا ہوا ہے۔ سنگل لیئر جیہڑی ہے نا، فائنل ہے اور اس نے پر ڈبل لیئر پیسی۔ اور اس سائیڈ پر تساں کی بارشاں نا پانی کھلتیا نظر آئی رہیا اور ادھروں ہی پانی آبادی چ جانا ہے۔ منگلا ڈیم نا پانی وی اس جگہ پر جائی کے سٹاپ کرنا۔ خوبصورت جے نظارے تساں تکی رہے ہو اور دور منگلا ڈیم نا ویو وی اور اطراف وچ فصلاں نی گرینری تساں تکن لگے ہو، کتنا پیارا ویو ہے ماشاءاللہ۔ اور ہن تساں تکن لگے ہو کہ بن ماری کے نا تے منگلا ڈیم نا پانی روکیا نے، تاکہ پلی نی بیس وچ پتھر وی لائے جان اور مڑی کے اس نے اپر کنکریٹ وی کیتی جائے۔ خوبصورت جے ڈرون شاٹس تساں تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ نے، اور ساری اپڈیٹس نال شیئر کیتی ہے کہ اس نی بیس نی کیا صورتحال ہے، بارشاں نی وجہ تو کیا نقصان ہویا ہوا ہے، اور دوبارہ تو جیہڑا نا اس کی ہن سیٹ کرنے نا کم جیہڑا او انشاءاللہ کنٹینیو ہوئی جاسی۔ کیسے لگے جناب تساں کی ڈرون شاٹ؟ بہت خوبصورت جا ویو سی، اور جس سائیڈ اپر وی تکو نا تے گرینری گرینری ہے، اور دوروں تساں تکیا ہوئے کہ پلی نمبر 1 نا ویو اس لے کتنا پیارا لگی رہیا ہوئے۔ صرف کم جس لے مکمل ہوئی جاسی نا سارا، تے فیر اس ویو نی کچھ ہور ہی گل ہوسی، لیکن تکن لگے ہو ادھروں تساں کولوں کہ کتنا پانی جو ہے نا اس سائیڈ اپروں بن گیا ہوئے، اور دیکھو کتنی زیادہ حالت خراب ہوئی ہے۔ حالانکہ جس لے مکمل ہویا سی، اس نا ویو وی تکیا ہوئے، اس لے کیا جی لک سی اور اس ویلے تکو کیا جی لک ہے۔ اور اس سائیڈ اپر باہر آلی وال جیہڑی ہے نا، وہ اس جگہ تک لائی ہے نے۔ ایلا ایریا جے رہنا ہوئے، اس کی مکمل کرسن اور اسے طرح فیر ایلی سائیڈ اس کی مکمل کرنا نے۔ اور ڈرون شاٹ وچ تساں تکیا نا کہ اس جگہ وچ کافی زیادہ پانی ایڈوانس وچ جمع ہوئی گیا ہے۔ اور ہن تساں کی دوسری سائیڈ ویو دکھانے آں۔ یہ جتنا بھی پانی ہے نا، یہ اس جگہ پر جائی کے سٹاک ہونا ہے اور اس سائیڈ پر پانی ایڈوانس وچ سٹاک ہوئی گیا ہے۔ تکن لگے ہو، ہن ادھر نا پانی اور ادھر نا پانی جیہڑا نا، اتھا درمیان چ آنی کے ملسی۔ اس جگہ چ کافی بڑا تالاب جو ہے نا، اتھا کافی ٹائم تو پانی کھلتیا سی، لیکن ہن پانی ہے نا، لیول اس سائیڈ پر ہی ودھن لگیا اور یہ سارا بارشاں نا پانی ہے جیہڑا اس جگہ چ جمع ہویا ہوا ہے۔ اور ادھروں منگلا ڈیم نا پانی جیہڑا اس کی تاں فی الحال روکیا نے، لیکن کتنے دن رکسی، ظاہری گل ہے، یہ آپس وچ ملی جاسن دوئے سائیڈاں۔ اور اس سائیڈ پر یہ جتنا پتھر پیا سی نا، اس پتھرا کی ادھروں سارا چائی کے مڑ کے پارلی سائیڈ پر کھڑیا۔ ایکسکیویٹر جیہڑا نا، وہ فی الحال ٹھیک کچڑا چ ہی ہے۔ اور اس سائیڈ اپروں ہن پہاڑ نا تساں ویو تکنے پیو، جس سائیڈ اپروں انہاں پتھر بن سٹنا شروع کیتے، جتھوں سب تو پہلے تساں ویو تکیا ہوئے۔ اس طرح یہ پارلی سائیڈ جیہڑی ہے نا، اس کی بھی ہن کنٹینیو کرسن اور اس سائیڈ کی ظاہری گل ہے کنکریٹ کرسن تے سارا کم اتھے سیٹ ہوسی، نہیں تے بارشاں جیہڑیاں نا، تساں پتہ ہی ہے کیا کیا کری رہیاں۔ اے سی جناب ادھر نی ساری کمپلیٹ اپڈیٹ، تساں کی ڈرون شاٹ وی دسے ہن اور اس سائیڈ اپر کیا کیا تبدیلیاں آئیاں ہن اک دن وچ، او وی تساں ساری اپڈیٹ تکی ہے۔ اے سی رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی تازہ ترین اپڈیٹ۔ پلی نمبر 1 نی بیس وچ کیا کم ہوئی رہیا ہے، اس تو بعد اطراف وچ کیا صورتحال ہے اور کیہڑا کم رہی گیا ہے، ساری اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ ہن اس ولاگ وچوں میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ تو اللہ سوہنے نے حوالے۔